السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غديزان. مرحبا بالجميع. اليوم إن شاء الله نديرو مراجعة للسنة الرابعة متوسط. دونك بقاو معنا إن شاء الله باش نراجعو البروجي 1. في السيكونس 1 قريتو التعبير عن وجهة النظر أو الرأي. exprimer un point de vue, une opinion. point de vue ولا une opinion هذا معناتها رأي. exprimer يعني التعبير. داكوغ. دونك نبداو. عندنا لي فيرب دوبينيون. لي فيرب دوبينيون افعال الراي نستعملهم باش نهضر على الراي تاعي. j'utilise les verbes d'opinion pour exprimer une opinion vis-à-vis d'une personne au sujet d'un fait par rapport à un objet ou une idée. نعطي رايي على جال انسان ولا شيء ولا حادثه ولا فكره. très bien. قال لك لإبداء الرأي حول موضوع ما نستعمل أفعال الرأي. Les verbes d'opinion font apparaître clairement l'opinion de l'auteur et son point de vue. قال لك هاد أفعال الرأي تعطينا مباشرة بكل وضوح رأي الكاتب. رأي الكاتب. هاد les verbes d'opinion هما je pense que، أظن أن، je crois que، j'estime que، je trouve que، je suppose que، je me doute que، j'apprécie que، j'affirme que، j'admets que، il me semble que. هذه نعيطوا لها أفعال الرأي. les verbes d'opinion. لو كان يقول لك relève du texte un verbe d'opinion نروح نخرج le verbe penser، croire، estimer، trouver. بصح ندير جو بونس كو، جو كخوا كو، ودائما نلقى جو باسكو لوتور يهدر باسمه يعطي رايه. وعندنا عبارات ايضا اللي هي تدل على لوبينيون، على الراي. ا مون افي حسب رايي، دابخي موا، سولون موا، بور موا، بيرسونيلمون شخصيا، جو سوي بيرسوادي كو، كونفيكو كو. هادو عبارات اللي يدلوا على الرأي. دونك عندنا لي فيرب الأفعال وعندنا العبارات. النص يكون فيه يقول لك relève du texte un verbe d'opinion ou expression، تخرج له حسب النص واش عندك. إلا لقيت جو بونس كو نخرجها، لقيت باغ اكزومبل بيرسونيلمون نخرجها. séquence 2 درتو لي كونيكتور d'énumération. énumération معناتها التعداد. باش ندير تسلسل الأحداث لازم يكون عندي دي كونيكتور servent à organiser les arguments. الحجج باش كي نعطيهم نعطي الحجج متسلسلة مرتبة من أول حجة لآخر حجة. بصح هذه الحجج عندنا دي كونيكتور الخاصة بالبروميير ارغومون، الحجة الأولى، دي كونيكتور الخاصة بالدوزيام ارغومون، وعندنا دي كونيكتور الخاصة بالتروازيام ارغومون. باغ اكزومبل لو بروميير ارغومون كي نبغي نبدا الحجة الأولى نبدا d'abord ولا en premier lieu ولا tout d'abord ولا d'une part ولا premièrement. إلا بغيت نروح للحجة الثانية ندير ensuite ولا puis ولا d'autre part ولا en second lieu ولا deuxièmement ولا en outre ولا de plus. نختار وحدة منهم. إلا كان عندي 4 تاع لي زارغومون هادو ننجم ندير ensuite في الزاوج و puis في الثالث. très bien. l'argument الأخير نقول enfin ولا en dernier lieu ولا dernièrement، واحد منهم. دونك عندي الحجج نديرها متسلسلة. أول حجة باغ اكزومبل d'abord، تاني حجة deuxième argument ensuite، troisième argument enfin. دونك هو واش يعطيك comme question؟ ينجم يقول لك relève du texte un connecteur d'énumération. إلا قال لك استخرج من النص كونيكتور دينوميراسيون نخرج له d'abord ولا ensuite ولا enfin ولا حسب النص. إلا قال لي relève du texte un argument، l'argument وين نصيبه بعد d'abord بعد ensuite. هادو يبينوا لي لي زارغومون وين راهم. d'abord وتلقى الحجة بعدها، ensuite وتلقى الحجة بعدها، enfin وتلقى الحجة بعدها. في الجرامير عندي la proposition subordonnée relative. tout simplement la relative نلقى قبل qui ولا que ولا quoi ولا dans ولا où ولا lequel auquel duquel واحدة من هادو نلقى قبلها اسم. إلا لقيت اسم نعيط له antécédent. ونلقى هادو كي نلقى هاد لي pronoms هادو لي pronoms relatifs. qui زائد الجملة اللي بعدها نعيط له la proposition subordonnée relative. نعطو مثال la mère embrasse le soleil qui se couche. Le soleil هو qui le pronom relatif
واش راه قبله اسم ضروري يكون اسم باش نصيب لا ريلاتيف. هذا الاسم دونك لو سوليي هو الاسم تاعي قبل كي، لازم قلنا من الضروري نلقى اسم، هذا يعيطوا له لونتيسيدون. كي هذا سي لو برونون ريلاتيف. كي سو كوش كامله هذه سي اون بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. لو كان غادي نفهموا اكثر واش معناتها. لا مير امبراس لو سوليي ونحبس، جمله مفهومه، بصح انا باغي نعطيك معنى اكثر. وينه لو سوليي؟ كي سو ليف ولا كي سو كوش؟ كي سو كوش راني نعطي معنى اكثر، جو بريسيز لو نو. داكوغ دونك هذه كي سو كوش تعود على لو سوليي، راني نعطي معنى اكثر لو سوليي. دونك كي يكون عندي اسم قبل لو برونون ريلاتيف نعيطوا لها بروبوزيسيون سوبوردوني ريلاتيف انتيسيدون، وهذا لو برونون ريلاتيف. السؤال كيفاش يجيني؟ يعطيني جمله يقول لي سولين لونتيسيدون اي انتور لونتيسيدون، دير دائره على لونتيسيدون اي سولي لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. ندير دائره على لونتيسيدون اللي هو الاسم اللي قبل لو برونون، وندي لو برونون مع الفعل اللي بعده ونقول بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. داكوغ سينو يقول لي relève du texte، استخرج من النص une proposition subordonnée relative. نروح نحوس على واحد من هاد لي برونون، كي ولا كو ولا كوا ولا دون ولا، بصح لازم قبلهم نلقى اسم. كي نلقى اسم ندي هذه كي والفعل اللي بعدها ونقول هذه لا بروبوزيسيون سوبوردوني ريلاتيف. الا ما لقيتش قبلها اسم خطا. داكوغ نزيدو نكملو. عندي هنا الدرس الاخر لا غرامير اللي هو لا بروبوزيسيون سوبوردوني كومبليتيف. نعطيكم بالخف ريلاتيف كومبليتيف. ريلاتيف قدام لو برونون نلقى اسم، كومبليتيف قدام البرونون نلقى فعل. كومبليتيف نلقى فعل، ريلاتيف نلقى اسم قبل لو برونون. Une subordonnée complétive occupe une place essentielle dans la phrase. Sans elle, la phrase n'a pas de sens. حنا في الريلاتيف ننجمو نقلعوها، بصح الكومبليتيف ما نطيقوش نقلعوها باسكو الا قلعناها المعنى الفعل ما يوليش عنده معنى. دوك نفهموه كيفاش. Elle est introduite par la conjonction de subordination que. حنا في الريلاتيف عندنا que, qui, quoi, dans, lequel, duquel، بصح في الكومبليتيف عندي غير que وقبلها نلقى فعل. نروحو نديرو هاد ليكزامبل. Je pense que. لو كان نقول je pense ونسكت وما نديرش لا كومبليتيف، هنا واش معناتها؟ je pense ما هو رأيك؟ واش زيد فهمني اكثر. que la wilaya d'Oran est magnifique. Donc هذه que la wilaya d'Oran est magnifique c'est une proposition subordonnée complétive qui complète، راح تكمل le sens المعنى تاع الفعل penser. لو كان ما نديرهاش الجمله ما عندهاش معنى، جو بونس ما عندهاش معنى بدون هاد لا كومبليتيف. دونك لا كومبليتيف نلقى فعل بعده كو، هادي كومبليتيف. الا لقيت اسم وبعدها برونون سي اون ريلاتيف. تري بيان. دونك الكومبليتيف كما قلنا جو بونس فعل. يقول لك ثاني يعطيك اون فراز يقول لك سولين لا بروبوزيسيون سوبوردوني كومبليتيف، تروح تحوس على كو فقط ونشوف قبلها لازم اسم فعل، اتونسيون فعل، وندير لا بروبوزيسيون سوبوردوني كومبليتيف. ينجم يقول لي سي بار لا بروبوزيسيون برينسيبال de la proposition subordonnée complétive dans la phrase suivante. يعطيني اون فراز يقول لي يعطيني بروبوزيسيون برينسيبال والبروبوزيسيون سوبوردوني كومبليتيف. كومبليتيف تبدا من كو والبرينسيبال هي السوجي بلس الفيرب تاعي الاول. ولا يقول لك relève du texte استخرج من النص une proposition subordonnée complétive. لازم نلقى que وقبله فعل. كي نلقى que وقبله فعل ندي que la wilaya d'Oran est magnifique ونقولوا هذه complétive. قال لك le verbe se met à l'indicatif lorsque le mot complète par la complétive exprime une certitude. Je suis sûr que. هنا إلا لقيت la certitude التأكد يعني أنا متأكد، هنايا ندير الفعل تاعي في الانديكاتيف. جو سوي سور كو الفعل تاع لا كومبليتيف نديره في الانديكاتيف. il est vrai que, il est évident que, il est convaincu que. La déclaration كي نعطي معلومه je déclare que, j'affirme que, je dis que, j'admits que et j'annonce. هنا تاني ندير الفعل تاع الكومبليتيف في الانديكاتيف. l'opinion je pense, je crois que, j'estime que, je trouve que. هنا هادو كي نشوفهم ندير الفعل تاعي في
تاع الكومبليتيف نديره في l'indicatif. كيفاش يجي السؤال؟ يعطيك لا كونجوغيزون تاعك، يعطيك je pense, je suis sûr que، ويعطيك الفيرب par exemple que Oran، ويدير لك être magnifique. هنا être يقول لك صرفح، انت درتي je suis sûr que، je suis sûr que c'est une certitude، تأكد. هنا لازم ندير être au présent que la wilaya d'Oran est magnifique. Par exemple je déclare que la wilaya de Mostaganem، ويدير لك تاني être ولا أي فعل est magnifique، تاني هنا ديره في l'indicatif. l'opinion je pense que، ويعطيك الفعل اللي بعد que يعطيه لك بين قوسين، كي تلقى je pense ولا je crois ولا une opinion ديره في l'indicatif. دروك وين الفعل تاعي نديره في السبجونكتيف. إذا كان عندي دي سنتيمون، شعور، داكوغ، عندي لا بور، الخوف، لا بور نعرفها je crains que، j'ai peur que، je redoute que. La tristesse، الحزن، je suis triste que، je suis désolé que، je regrette que. La joie، الفرحة، je suis content que، je suis heureux que، je me réjouis que. La surprise، مفاجأة، je suis surpris que، je suis étonné que. هادو تاع لي سنتيمون. ولا l'obligation، الإلزامية، il faut que، il importe que، il est nécessaire que. هادو تاني l'obligation كي نلقاها الفعل اللي بعد que إلا دايره اللي بين قوسين نديره في السبجونكتيف. la volonté هي الإرادة، je veux que، j'exige que، je demande que، je permets que. كي يعطيني واحد من هادو الفعل اللي بعدهم نديره في السبجونكتيف. donc l'indicatif عقلوا باللي في certitude je suis sûr que. La déclaration je déclare، j'affirme، je dis. l'opinion je pense، je crois، j'estime. هادو في l'indicatif. الباقيين تاع la peur، la tristesse، la joie، la surprise، l'obligation، الإلزامية il faut que، la volonté je veux ولا je demande ولا je permets، هنا نديرهم في subjonctif. le désir هي أريد يعني أتمنى. je désire que، je souhaite que. عندنا le doute، l'incertitude، الشك، je doute que، je nie que، il est possible que. d'accord. هنا كاع وين ندير في subjonctif. si le verbe de la principale قلنا اللي تجي قبل que est un verbe d'opinion à la forme négative، حنا قلنا l'opinion نديروه في l'indicatif. بصح إلا l'opinion كان في النيجاتيف، la forme négative نديرها في السبجونكتيف. إلا قال je pense que tu es à l'heure، je ne pense pas que tu sois à l'heure. إلا قال عنا ne pas، je pense que tu، être مع tu تولي est à l'heure. هنا ندير l'indicatif باسكو عندي je pense verbe d'opinion. بصح إلا هاد le verbe d'opinion راه في la forme négative ça veut dire ne pas، je ne pense pas، هنا الverbe تاعي يولي في السبجونكتيف que tu sois à l'heure. في الكونجوغيزون درتو l'emploi du présent dans un texte argumentatif. الحاضر في النص الحجاجي. عندنا البروميي جروب باينين لي فيرب اللي يكملوا بالاو ار، تيرمينيزون تاعهم في البريزون نحفظها هكا مرتبه حسب الضمائر او اس او ان اس او زد او ان تي. دوزيام جروب اللي يكملوا بالاي ار، terminaison تاعهم IS IT I2S ONS I2S EZ I2S ENT. troisième groupe عندي ثلاث مجموعات SST ONS EZ ENT SSD ONS EZ ENT XXT ONS EZ ENT. نعطو مثال jouer راه يكمل بالER c'est un verbe du premier groupe. Je joue, tu joues, il joue, nous jouons, vous jouez, il avec S joue. Finir, je finis, tu finis, il finit, nous finissons, vous finissez, ils finissent. كوما نحفظش هادو ما نقدرش نخدم. Partir, c'est un verbe du troisième groupe. يكمل بالIR mais c'est un verbe du troisième groupe. Je pars, tu pars, il part, nous partons, vous partez, ils partent. SST. Prendre, c'est un verbe du troisième groupe. Prends, SSD, nous prenons, vous prenez, ils prennent. Pouvoir, je peux, tu peux, il peut, XXT, nous pouvons, vous pouvez, ils peuvent. Le verbe aller,
يكمل بالاو ار مي سي ان فيرب دو ترويزيام جروب خاطش يبدل لو راديكال الجذر. حنا لو فيرب دو بروميي جروب ما بدلش الجذر، جو راه قاعد كاع مع الضمائر. هنا لو فيرب الي يبدل الجذر دونك سي ان فيرب دو ترويزيام جروب. جو في tu vas il va nous allons vous allez ils vont. هادو علاه واش لازم تحفظوهم باسكو الا عطاك فيرب دوبينيون باش دير في الانديكاتيف تكون عارف، الا عطاك فيرب دو ديزير ولا دو سونتيمون ولا دير سوبجونكتيف تكون عارف السوبجونكتيف تاعك. دروك نفوتو لو سوبجونكتيف دائما يبدا بكو. Je ne pense pas que, je désire que. هذا الكو قلنا بعده يجي لانديكاتيف ولا يجي سوبجونكتيف. سوبجونكتيف بروميي جروب تاع الاو ار لي تيرمينيزون تاعهم او اس او اي او ان اس اي او زد او ان تي نحفظهم. دوزيام جروب اي 2 اس او اي 2 اس او اس اي 2 اس او اي 2 اس اي او ان اس اي 2 اس اي او زد اي 2 اس او ان تي. troisième groupe E, ES, E, IONS, IEZ, ENT كيما لو بروميي جروب بصح دائما قبلهم كو باش نعرف السوبجونكتيف. chanter que je chante, que tu chantes, qu'il chante, que nous chantions, que vous chantiez, qu'il chante. finir que je finisse, que tu finisses, qu'il finisse, que nous finissions, que vous finissiez, qu'il finisse. Vendre, le verbe du troisième groupe, que je vende, que tu vendes, qu'ils vendent, que nous vendions, que vous vendiez, qu'ils vendent. Par exemple, هنا يقول لي يعطيني un verbe de sentiment. J'ai peur que nous vendions moins cher. راني خايف لو كان نبيعو بأقل ثمن. Donc قلت j'ai peur. Peur c'est un verbe de sentiment, de la peur, الخوف. Donc موراه لازم يجي subjonctif. D'accord? Donc لازم نحفظ وين تندير l'indicatif وين تندير subjonctif. عندي être, avoir au subjonctif, que je sois, que tu sois, qu'il soit, que nous soyons, que vous soyez, qu'il soit. Avoir, que j'ai, que tu aies, qu'il est, que nous ayons, que vous ayez, qu'il est. هادو être et avoir au subjonctif. Conjugaison ما عندهاش حل آخر إلا أنك تحفظ les terminaisons وتحفظ وقتاش surtout quatrième année عندكم la complétive لازم تحفظ وين تندير subjonctif وين تندير l'indicatif. L'indicatif قلنا نديروه من تكون عندي certitude, déclaration, opinion. Certitude يعني أنا متأكد je suis sûr que. Déclaration نعطي معلومة je déclare que, je dis, j'affirme. Opinion الرأي. Subjonctif نديره مع les sentiments la peur, la joie, la tristesse, la surprise. L'obligation الإلزامية, la volonté الإرادة, le désir التمني, le doute الشك. Opinion بصح forme négative لاخاطش opinion forme affirmative l'indicatif. Opinion forme négative ندير السوبجونكتيف. فوالا عاود شوفها مليح باش تقدر تكتبها. l'indicatif certitude déclaration opinion. عاود دير pause subjonctif la peur, la joie, la tristesse, la surprise, l'obligation, la volonté, le désir, le doute, opinion forme négative. فوالا وصلنا لا فان دو لا فيديو ان شاء الله تكونوا فهمتوا وجدوا روحكم. غادي نحط لكم اختبارات مليح بزاف روعه يعني تلقاو كل الاسئله اللي تقدر تجيك في الاختبار. ونشوفوا تاني معكم نعطيكم دي برودكسيون اكريت تيب بصح نحطهم لكم في الحل تاع الاختبار تلقاو برودكسيون اكريت اللي تقدر تديرها مع اي يعني مكان وتجيب عليها نقطة جيدة إن شاء الله. دونك إلا عجبتكم فيديو لايكي بارتاجي اي ابوني.